السلام عليكم، نتمنى تكونوا بخير. اليوم غنعملوا لكم همبرغر باش نبدلوا على داك اللحم وعلى داك الطواجن والحريره اللي كنديروا يوميا. نتمنى يعجبكم هذا الهمبرغر ديالنا. العجينه ديال الهمبرغر بالزريعه والخبيزه كتجي طريه ومزيونه، وعملنا لكم حتى اون غاليت ديال الخضره بالحوت كتجي روعه. Assalamu alaikum. Aujourd'hui, on va faire le pain d'hamburger avec des graines, les graines de courge et tournesol et le pignon de pain. كما قلت لكم اليوم هاد الهمبرغر غنعمل لكم بواحد الزريعات. عندي الزريعه ديال هذه الزريعه ديال القرعه الحمراء، وهذه الزريعه اللي كناكلو حنايا كنشريو، الزريعه ديال عباد الشمس ولا كما كنقولوا حنايا بيبا، وهادو عندي بينيا. هي هاد الخليط هادي بينيا حبوب ديال الصنوبر. هاد الخليط هذا انا كنشريه من المغازه، دائما كنستعملو يا في الكيكات ديال الملحين او في الخبيزه، زعما مزيانين للصحه، نبدلو مره. هذه اللي كنشري. حتى في المغرب كيتباعوا، شفتهم كيتباعوا واحد ماشي بزاف. هنايا عندي واحد المقدار ديال 2 معالق كبارين. غنوري لكم الطريقه كيفاش كنعدل هاد الخبيزات هادو، كيجيو مزيونين بزاف. Donc là, dans le bol, on va mettre les 2 verres de lait. لي زانغريديون عندنا 2 كيسان د الحليب، نص كاس ديال الزيت، واحد معلقه كبيره د الزبده، واحد معلقه ديال الخل، وقلت لكم 2 معالق كبارين ديال هاد الزريعه، معلقه كبيره ديال الخميره د العجين، ومعلقه كبيره ديال السكر والملح. Donc les ingrédients, On a les 2 verres de lait que j'ai mis dans le bol, un verre d'huile, du beurre, c'est pas un verre, c'est demi-verre, demi-verre d'huile, du beurre, une grande cuillère de beurre, du vinaigre blanc, les graines, là c'est une grande cuillère, de vinaigre, les graines, une cuillère à café de sucre et une grande cuillère de levure. Là déjà on va mettre dans le bol le lait, on l'a déjà mis, عملنا داك 2 كيسان د الحليب، غنزيدو هاد الخميره la levure, وغنزيدو السكر وغنخلطو ونعملوهم يطفوا في الميكرووند. on mélange un petit peu et après on va le mettre au micro-ondes. كوم سا غيخمروا لنا دغيا، غير يدفاو ماشي يغلاو. اسيل on va les passer au micro-ondes. Oui, c'est parti. Donc voilà, donc le lait, une fois sorti du micro-ondes, on l'a laissé reposer un tout petit peu pendant 10 minutes. Voilà. Et là, dans le bol, on va rajouter un demi-verre d'huile, du vinaigre blanc et petit à petit la farine. هذاك الحليب خلينا خمر، 2 كيسان د الحليب مع داك المعلقه ديال الخميره د العجين وداك السكر خليناهم يخمر. دابا غنزيدو واحد نص كاس د الزيت، خليتهم يخمروا واحد 10 دقائق باش يطلعوا، باش من بعد كيعطينا داك البري داك الخبيزه ديال الهمبرغر رطيبه ومنفوخه وقطنيه مزيان. هاك تحركها اسيد. وهنايا غنزيد نص كاس د الزيت، وغنزيد داك المعلقه كبيره On a mis ديال الخل، un demi-verre d'huile. Là, on rajoute le vinaigre blanc. وهنايا عندي 5 كيسان د الطحين، قلنا 5 فيغ de farine. De Et on met farine. petit à petit. رانا نعمل لك اسيل وانت خلط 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 خلط. انا عبرت بهذا الكاس هذا، ثم عبروا باي كاس عندكم او لا بكاس د العنبه د اتاي اللي عجبكم. غنخلطو مزيان وغنزيدو الطحين شويه بشويه. وهنايا الطحين غربلتو. Ça fait des bulles. يلا زيد اسيل، خلط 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 خلط. غندخلو هذا الطحين كامل شويه بشويه، وغنزيدو مليحه. وهذه الزريعه وهذه الزبيده غنزيدها من البعد. دابا ندخلو بعد الطحين. Voilà, donc là on a bien mélangé la pâte, elle colle plus du tout. Voilà. On va rajouter On a rajouté le sel. les 5 verres de la farine. Voilà, et les 5 verres de la farine. On Et avait là, mélangé.
Ouais, on avait mélangé avec les mains. Là, on a fait avec... Non, on avait d'abord mélangé avec une cuillère, puis avec les mains. Et là, la pâte ne colle plus du tout. On rajoute le beurre. خدمت مزيان داك الطحين خلطته مع داك الحليب وزدت عليه الطحين بشويه وشويه 5 الكيسان د الطحين. جمعت الطحين مزيان مع داك الحليب. تقطع لي ديك لا فيديو اللي كنت كنخلط فيه هنايا في لاباسين. لا فيديو ما بنت لكمش. مي دابا غنزيد هنايا الزبده مع الطحين مع العجينه وندلكها مزيان هيدا بيدي حتى تدخل داك الزبده. Voilà. Donc on avait bien travaillé. C'est bon, la pâte elle est bien lisse et on rajoute les grains. هيا داك العجينه دغيا كتخدم زعما ما تخافوش منها. ودابا غنزيدو الزريعه شويه بشويه. انا قسمتها على جوج، وحده غنعملها ناتور ووحده غنعملها بالزريعه اللي عندي هنايا. On a coupé en deux, on a mis une avec les graines et une sans les graines. صافي ها هي ما زدت لا طحين لا والو، بقيت كنحركها شويه كنخدمها شويه حتى تجمعت بوحده. ها هما اللي كاع نخلي شويه باش نزوق من فوق. Et voilà, la pâte s'est bien reposée. Et là, on va faire des petites bulles pour des petites boules d'hamburger. Et on va les poser sur la plaque. ها هي الخمره ديالي Ça a bien gonflé. خليتها خمرات. كتشوفوا كيفاش خمرات بزاف. Elle a vraiment gonflé. خمرات مزيان. غنعمل دابا الدويورات ديال همبرغر. الزيت غنعمل بواحد شويه د الزيت. On va mettre un peu d'huile. Voilà, et on va prendre. عندي كونفلي بعد العجينه. Voilà, on va dégonfler. Je savais pas qu'une pâte elle se gonflait et se dégonflait. Je savais pas. ونعمل الكويرات ديالي لي بول ديالي ديال لي همبرغر. Donc voilà, donc là on a fait une boulette avec l'huile. العجينه تبارك الله رطيبه وهشيشه كتساعد في الخدمه زعما ما تخافوش دغيا كتعجن وكتساعد في الخدمه. ها نتوما كتشوفوا انا كنحاول نعملهم شويه كبارين كيعجبوني يكونوا كبارين. بغيتو تعملوهم صغارين عملوهم صغارين اللي يعجبكم. Donc vous voyez l'astuce de ma mère de faire chauffer le lait et la levure et le sucre dans le micro-ondes. Voilà, dans le micro-ondes, ben ça fait que ça donne un bon résultat. Voilà, ça donne un bon résultat. Ça fait gonfler la pâte très vite. Oui. داك الطريقه اللي قلت لكم بتسخنوا الحليب هو الاولاني مع الخميره والسكر عاد زيدوا الطحين كتعطي واحد النتيجه مزيانه بزاف. faire chauffer le lait et ça gonfle et ça fait vraiment bien. كيخمروا دغيا لو كنتم مزروين دغيا كيخمروا. شوفوا الطريقه باش خمروا. هنا زينت بعد منهم بالزريعه وبعد منهم خليتهم عاديا. دابا غنعملوا عليهم شويه د البيض et du paprika. عندهم فوالا عندهم شويه د البيض مع التحميره ومن بعد نخشيهم في الفران. Nos pains sont prêts, on vient de les sortir du four. Ils sont juste magnifiques. Ah, c'est chaud. C'est bien gonflé. On les a laissés 20 minutes au four sur 180 degrés. On passe à la galette de légumes et de poisson pour l'hamburger. Donc voilà. Donc pour les ingrédients, voilà, on va faire une galette de légumes et de poisson pour changer de la viande. انا غنعمل لكم ان شاء الله واحد الكاريت ديال الخضره والحوت اللي غنعملوها في همبرغر. كومسا نبدلوا شويه داك اللحم. ديما عندنا داك ستاك ديال اللحم. هذه الطريقه هذه مزيونه وكتودي كتعطي خير ربي ديال لي كاليت حيت كتعملوا فيها الخضره كتودي مع داك الحوت. وانتم الخضره اختياريه عملوا اللي بغيتو. انا كنعمل البطاطا والفلفله كتعجبني الفلفله حمراء كتعطي الذوق ديالها. وانتم عملوا اللي يعجبكم. في واحد المقلع من ديجا الزيت يسخن وغنوريكم كيفاش كنعدلوا لهذه الطريقه.
Là, on vient de mettre l'oignon et les 2 gousses d'ail. Coupé en petits morceaux. Voilà. On va laisser l'oignon chahar mzien, se dorer un petit peu. Oui. Et après, on rajoute les autres légumes assis. Les autres légumes, donc les pommes de terre. 2 pommes de terre. 2 pommes de terre râpées et un poivron rouge. Et ici, on a 2 morceaux de poisson. N'importe quel chip, que ce soit merlin ou La lotte. Comme vous voulez. Voilà. هنايا زيت داك 2 طريفات د الحوت اللي عندي على البصله اللي تشحرات. نزيد دابا الحوت ونزولو، عاد غنزيد الفلفل وبطاطا. من احسن نخليو الحوت هيدا واقف حتى من بعد حيت غنفركلو. ها هو نخليه يطيب، غنمثلو غير شويه د المليحه وشويه د الابزار وشويه د السحطر. غنقليه بحال اللي غنقليه وصافي. On tire le poisson et on rajoute le poivron et les pommes de terre. ها هو الحوت طابلي. Là, on le retire. غنزول انا داك الحوت وغنزيد الفلفله وغنزيد البطاطا. Voilà, on les met là dans le bol. Voilà. Regardez, on a rajouté le poivre et les pommes de terre râpées. Le poivron ainsi. Le poivron, voilà. Des pommes de terre râpées. Là, on rajoute le persil. زيد ديك البطاطا محكوكه وزيد القزبر، غنزيد الفلفل الحمراء. عندكم خضره عدلوها، الخضره اللي عندكم عدلوها. انا هذه جربتها وزعما كتعجبني. غنزيد القزبر مع عند نص الورقه د الرند، وغنزيد ان بتي بو دو سيترون حيت غنعمل بحال بطيبات الشرموله. شويه د الحامض معصر، وغنزيد شويه د الابزار وغنزيد كواسيلا. Là, on rajoute un peu de cumin. C'est pas de cumin, c'est poivron. Poivron. Mais je Le n'arrive pas à faire la poivre. différence. Le poivre. J'arrive pas à faire la Différence. différence, voilà. Ouais, allez, c'est quoi ça? Ça, c'est le cumin, ça. Très bien. On a déjà fait quoi? On a déjà fait le poivre noir moulu. Et là, on زيد شويه د الملح. Voilà, du sel. ونخلطوا كلشي ونخليو واحد 5 دقائق ونطفي عليها. Voilà, voilà. Donc on mélange tout et on mélange et après 5 minutes, on éteint le feu. Donc là, on va passer aux galettes. Donc là, on a la farce, on va rajouter le poisson. On a aussi des pétales de maïs ou des cornflakes, comme vous voulez, qu'on a écrasé. Ensuite, on a un œuf battu et du fromage de chèvre. Nous, on a pris le fromage de chèvre, mais vous pouvez prendre le fromage que vous voulez. هذيك لافارس ديالنا هي وجدات، خليتها بردات. غنزيد عليها الحوت. انا الحوت خليته اكسبري طيب بوحدو حيت ما خصنيش نهريه بزاف، خصني يبقى هيدا واقف. غنفرتلو هيدا واقف. وعندي هنايا الكونفليكس رقائق الذره، وعندي هنا واحد 2 بيضات خبطتهم. هذا هنا هاد الحموريه اللي كتشوفوا هذيك التحميره لان شويه د البيضات شاطولي من داك الدهن ديال همبرغر. وهنايا عندي المربعات ديال الفرomage ديال الشيفغ، فرomage ديال الماعز. بغيتو عدلوه، ما بغيتوش تعدلوه ما تعدلوهش. دابا غنخلط، غنفرتل هاد الحوت هنايا وغنوريكم كيفاش نعملوا لي غاليت ديالنا. C'est tout ce qu'on va faire là. On va mettre les petits morceaux de poisson ici. Après, on va passer pour montrer comment on va former les galettes des légumes et du poisson. De légumes et poissons. Donc là, on met de la farce dans la main. On prend نهزو شويه de la farce. غنديروا واحد الطريف د الفرomage ديال لو شيفغ. Voilà. ها هو. Et on recouvre. ونجمعها. Voilà. لا شفتوا بان هاد لا فارس ما كتجمع لكمش دغيا، زيدوا لها لا شابلور صافي، اولا خليوها في الثلاجه. Si vous voyez que vous avez des difficultés à faire des petites galettes, vous pouvez rajouter un petit peu de la chapelure ou vous mettez au frais. Comme ça, elle tient bien. Là, هاهي عندي la boulette ديالي. C'est pour ça, moi j'ai utilisé des pommes de terre.
باسكو البوم دو تير كتعاون فوالا. انا على داكشي عملت بطاطا محكوكه، لان بطاطا محكوكه كتعاوننا باش نجمعوا لا فارس ديالنا. هنا غنعمل هنا في البيض. Voilà, on la trempe dans l'œuf. Voilà. ومن بعد غنعملها في لا شابور. Voilà, on remplit de cornflakes. Comme dans le poulet. Comme quand on avait fait poulet KFC. فوالا. وغنخليها هنايا حتى من بعد ونقليها. ديروا لا فورم اللي بغيتو. نعاود لكم واحده اخرى. اسيلا في كو دي غرينيوتي. على دور نقب، كيعجبها نقب. صافي ها هي. ونسيت ما قلت لكم انا في هاد لا فارس درت شويه ديال لي زيرب دو بروفونس، درت شويه ديال الاعشاب المنسمه كيجيو مزيونه مع داك الحامض ومع داك الورقه د الراند والزيتون. ها هي هاد الحوت هذا زعما كيجي رائع بالطيبه ديال الفلفل. هما لي غاليت ديالنا وجدوا كيف كتشوفوا. غنعملوهم يتقمناهم يتقلاو في الزيت سخونه. Voilà, on les a fait cuire dans l'huile chaude. Voilà, là on a les galettes, il reste les galettes. لا شفتوا ما بغاش يتجمعوا لكم سي ميو نحطهم. Si vous voulez pas, si ça ne veut pas se faire en galettes, et ben il faut les mettre au frigo. زعما هاد لي غاليت كيجيو مزيونين. لا ما بغيتوش جربوهم بوحدهم مع شويه الشلاضه. Si vous voulez remplacer le poisson avec la viande, vous pouvez. وكما قلت لكم اسي، لا بغيتو لا ما بغيتوش ديروا الحوت ولا بغيتو ديروا غير خضره، حتى حنا درتهم غير بالخضره جاو مزيونين. ولا ما بغيتوش تعملوا الحوت عملوهم بشويه د الكفيته. ها هما لي زانغريديو ديالنا وجدوا. الخبز ها هو جا زعما رطيطب، جا كيحمق. Le pain, moi j'ai pris sans graines parce que j'aime pas trop les graines. ها هو. وانا وجدت واحد جوج بيضات مقليين مع شويه المليحه والكمون. انا كيحمقني زعما همبرغر. On a pris 2 œufs pour l'hamburger parce qu'on aime bien les œufs dans l'hamburger, on aime beaucoup. انا كيحمقني همبرغر بالبيضات مقليين مع مليحه والكمون. عندنا شويه الشلاضه، عملت شويه زيت الزيتون ومليحه، وعملت دي طوماط سوريز بور شونجي ان تي بو. الى لي غاليت ديالنا ها هما واجدين. Donc sinon on a quoi là? Donc là on a la salade, des tomates cerises et là aussi des tomates cerises, les galettes et du fromage. Donc là on a du fromage emmental et on a du fromage de chèvre. وهاد لي غاليت ها هما نتوما كتشوفوا كيجيو كروستيون، وديك الفرomage دو شيفر من داخل دايب كيجي كيحمق. سي لو fromage de chèvre bien fondu dedans. Et si vous voulez les galettes, vous pouvez les manger aussi avec une petite salade. Si vous voulez pas les manger avec le hamburger, parce que les petites galettes, franchement, كيجيو très très bon. Si هاد les galettes اللي عملتهم انا د الخبيزات او les galettes ديال البطاطا، تشوفوا هذاك الفرomage من داخل كيجي مذوب كيجي فنيون. نتوما لا بغيتو مونجيهم كلوهم باردون مع الخبز الهمبرغر كلهم. لا بغيتو غير مع واحد شويه الشلاضه في وقت الفطور ولا في وقت السحور كيجيو كيحمقوا. غنديروا لي همبرغر ديالنا، عاد تشوفوا الطريقه ديالنا. من بعد يمكن لكم تعملوا اي طريقه بغيتو. Voilà, vous pouvez faire mettre les ingrédients que vous voulez. Si vous voulez pas mettre la salade, vous mettez pas. C'est comme vous voulez. هذيك لي همبرغر فتحتهم ديك الزريعه كيجيو كيحمقوا لذاذين. يمكن لكم تعملوهم حتى بواحد شويه الفرomage هيدا مدهونه وشويه زيت الزيتون، ولا بغيت بيضه مقليه تفطروا بهم كيجيو رائعين. صافي انا نعمل لي زانغريديون، نعمل الشلاضه البيض ولي غاليت ونوريكم الشكل النهائي. بغيت غير نوريكم هاد الخبيزه كيف كتجي من داخل. ها هي كيف كتجي رطيطبه مزيونه. Si tu peux nous couper, tiens, tu peux tenir le portable, je vais couper la deuxième s'il te plaît. D'accord. ها نتوما تشوفوا. Voilà. Moi j'ai pris nature sans les graines. Voilà. Ça a l'air super bon. Donc voilà, notre hamburger est bien gourmand. Vraiment, ça donne envie. Ça vaut la peine. Garni, ça vaut la peine d'essayer. Et faire tout fait maison. هما لي همبرغر ديالنا واجدين. زعما جربوهم. الخبز كتجي لذيذه كتحمق، وحتى هذيك لي غاليت انا كنزيد ديما بيضه
مع شويه د الزيت الزيتون من فوق بلاص ما نعملو حبه ديال المايونيز. ها هو مع الفرomاج دو شيف كيجي لذيذ بزاف، جربوهم. ها هو وبالصحة والراحة. Bon appétit à tout le monde. Tu vas bien manger assis, tu vas te régaler, hein? Oui, je vais me régaler. وبسلامة.